السلام عليك. قلم كتاب شوك اينو نن بازار چنداس کرين دا سبسون در ٹرک بننگ ٹھيو داڑ ان تھلو کن اور چندن خاطر اي تو دا کنم گاڑی بننگ ٹھيو دا کن اينو دا جگہ سٹرکچر ان ہائی ہٹ ٹاک تو دا سنن داڑ چلو کن انتظار کرنے گٹھيو دات کے درشن اور فون نمبر ام نمت سنن فون نمبر 0346-2017-495 تو دا چنداس کرنے گٹھی ان اور کس کے کسی سمدت تسکیک اور ان کے داڑے پوزیشن امن مریک انو مسجد تھے نان اکرم صاحب من گٹھی ہے خیریت ٹک ٹاک تھا بچی جو تکڑا تو بس برابر مہربانی